دا مردان واقع کے خو آغا ظلمی شامل لی چکم ظلمی داغا مرگریو داغا ہم خیالو داغا دا ڈلی مرگریو داغا دوستانو آغا سر پر محفل کے شریکو خوابیم برداشت نکلن پا پیغمبر بانے غیرت نہ کہی دے بابا پنا مورم غیرت نہ کہی نو دا غیرتیانو زکا پاگی بانے غیرت کرے دے چپ دے خور آباد مشال گنت کی گستاخ نہ پیدا شو نہ بسر اچت کی انشاءاللہ ان شاء اللہ داغی نبی کی ایک سزا سرپنچ سے جدا گستاخی نبی کی ایک سزا سرپنچ سے جدا گستاخی نبی کی ایک سزا سرپنچ سے جدا سرپنچ علی مان دے دین دا پتہ ہو لگے چ کدی حضور سلام توہین چاہو کو کپ نظم کی ہو کپ نثر کی پکسر بے خیال رکھنے سے خبر ہوا تھے بہر صورت دا واجب القتل دے او جائز الدم دے ان شاء اللہ عزیز منگ پیغمبر علیہ السلام دے خبر کو مقابلہ کے سیاسی لیڈران دنوں میں ناخم و بے دبی دا خدا کا خلق و تمہ دا ہوا چکھلے سم خدا ہوئی دا نن اجتماع دے خبر غمازی کئی چلے مشال تعزیت لے مزہ گرے مشال پہ تعزیت باندھے تال شرم پکار دے تو مذمتی قرار دا دونا پیش کے پی سملو کی شرمی گی نا مسلمان جذبات سر لو بھی کے داخل بھائی پہ سر پکا کرے لو بھی ان شاء اللہ عزیز